دوستو السلام علیکم، میں تہاݙا اپݨا سنگر ریاض قیصر۔ دوستو سپیشل فرمائش کریندن چوک منڈے توں شہباز ملانا صاحب، میں انہاں دی فرمائش پوری کرینداں، بند حاضر خدمت ہے، سماعت فرمائیں۔